تستعد النجمة اللبنانية عازفة الجيتار جوانا أبو نصر لإطلاق أولى أغنياتها على شكل فيديو كليب. الأغنية راح تكون من كلمات وألحان المبدع نبيل خوري. الأغنية راح تحمل عنوان لما تعرفت عليك. أما موعد إطلاق الأغنية فلحد الآن مو معروف، فحتى تعرفون كل التفاصيل تابعوا حسابات جوانا أبو نصر على مواقع التواصل الاجتماعي، وخلوا عينكم على الستوري لأنه قريبا جدا الأغنية راح تنزل، وإن شاء الله تنال إعجابكم.